کیچ ءِ دمگ ہوت آباد یک روچی فری میڈیکل کیمپے جنگ بوتگ۔ دمگ ءِ مردماں فری میڈیکل کیمپ ءَ چہ نپ چست کتگ۔ ہوت آباد ءِ کش ءُ کر ءِ دمگاں 800 ءَ چہ گیش مردین، زالبول ءُ چکانی مفت ءَ علاج بوتگ ءُ نادراہاں درمان ہم دیگ بوتگ۔ میڈیکل بنجل ءِ تہا لیڈی گائنالوجسٹ ءُ الٹراساؤنڈ ءِ آسراتی ہم دیگ بوتگ انت۔ میڈیکل کیمپ بی این پی ضلعی کمک کارمستر قاسم دشتی، پاکستان میڈیکل ایسوسی ایشن ءُ پی پی ایچ I ءِ ہاسیں کمکاں جنگ بوتگ۔ ٹیچنگ اسپتال ءِ ڈاکٹر امام عالم، ڈاکٹر ظفر بلوچ، ڈاکٹر میران دشتی، ڈاکٹر آصف بلوچ، ڈاکٹر امتیاز بلوچ، ڈاکٹر شہ جاوید بلوچ، ڈاکٹر عطا اللہ ءُ دگہ ڈاکٹراں نادراہانی چار ءُ ٹپاس کتگ۔ لیڈی ڈاکٹرانی تہا سینئر گائنالوجسٹ ڈاکٹر فوزیہ بلوچ ءُ دگہ ساڑی بوتگ انت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔